ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىقى شېئىرنىڭ داۋامى. بۈگۈن چىسلا 2020-يىل 4-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. پىرېزىدېنت ترامپ يۇقىرىقىدەك نۇتۇق سۆزلىدى ياكى مۇخبىرلارغا يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. داۋامى. سانائەت شىركەتلىرىمىزنى ئامېرىكىغا قايتۇرۇپ كەلدۇق. بىز نۇرغۇن ئىش كۈنىنى قايتۇرۇپ كەلدۇق. بىزنىڭ كەلگۈسى نىشانىمىز ئامېرىكا ئۆزى ئامېرىكىدىكى كېسەللەرنى يېتەرلىك دورا-دەرمەك بىلەن تەمىنلىشى كېرەك. ئامېرىكىنىڭ دوختۇرخانىلىرى ئامېرىكىنىڭ مۇلازىمىتى بىلەن تەمىنلىنىشى كېرەك. ئامېرىكىنىڭ قەھرىمانلىرىنى ئامېرىكىنىڭ ئۈسكۈنىلىرى بىلەن تەمىنلىشىمىز كېرەك. 3-ئاينىڭ 11-كۈنى نيۇ يورك ۋاقىت گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: 90 پىرسەنتتىن ئارتۇق ئانتىبىيوتىك دورىلار، يەنى باكتېرىيەگە قارشى تۇرغۇچى دورىلار، ۋىتامىن سى قاتارلىق دورا-دەرمەكلەرنىڭ 70 پىرسەنتتىن كۆپرەكى جۇڭگودا ئىشلىنىدۇ. جۇڭگودىن كېلىدۇ. 3-ئاينىڭ 19-كۈنى سېناتور تام كاتون مۇنداق، تام كاتون قاتارلىق دۆلەت مەجلىسى ئەزالىرى دۆلەت مەجلىسىدە بىزنىڭ دورا-دەرمەك بىلەن تەمىنلەش لىنىيىمىزنىڭ جۇڭگونىڭ دەخلى-تەرۇز قىلىشىدىن ساقلىنىش قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويۇپ، ئامېرىكىنىڭ جۇڭگونىڭ دورا-دەرمەك سانائىتىگە تايىنىپ قېلىشىنى ئاخىرلاشتۇرۇشنى ئۈمىد قىلدى. تېخىمۇ ئېغىر بولغىنى شۇ بولدىكى، 4-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاقساراي دۆلەت ئىقتىساد ئىشلىرى كومىتېتىنىڭ مۇدىرى لەررى كۇدلاۋ فاكس خەۋەرلىرىدە مۇخبىرلار سۆھبىتىگە مۇنداق بايان قىلدى: شىركەتلىرىمىزنى ئامېرىكىغا قايتۇرۇپ كېلىش سىياسىتىمىز توغرىسىدا توختالساق، بىزنىڭ نۇرغۇن چارىلىرىمىز بار. مەسىلەن، قايتۇرۇپ كېلىشكە 100 پىرسەنت بىۋاسىتە پۇل ئاجرىتىشىمىز مۇمكىن. بۇنىڭغا باراۋەر، ئەمەلىيەتتە بىز ئامېرىكىنىڭ شىركەتلىرىنى جۇڭگودىن قايتۇرۇپ كېلىدىغان دەسمايىغا پۇل خەجلەۋاتىمىز. ئوخشاش بىر كۈندە ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگونىڭ تېلېگراف ۋە خەت چەكلەش شىركىتىنىڭ ئامېرىكا تىجارەت قىلىش ھوقۇقىنى قايتۇرۇپ بېرىشىنى تەلەپ قىلدى. گەرچە لەررى كۇدلاۋ مۇخبىرنىڭ زىيارىتى جەريانىدا سۆزلىگەن سۆزلىرىگە ئۆزى مەسئۇل بولسىمۇ، ئاقساراينىڭ رەسمىي قارارى بولۇپ ھېسابلانمىسىمۇ، لېكىن بىز بىر پاكىتقا سەل قارىيالمايمىز. ئۇ بولسىمۇ ئامېرىكىنىڭ جۇڭگودىن ئايرىلىپ كېتىشى. ئامېرىكىدا ھاكىمىيەت ئىچىدە ئورتاق تونۇشقا ئايلاندى. ئامېرىكىنىڭ جۇڭگودىن ئايرىلىپ كېتىشى ئامېرىكىدا ھاكىمىيەت ئىچىدە ئورتاق تونۇشقا ئايلاندى ۋە ئامېرىكىدا ئاساسلىق جامائەت پىكرىگە ئايلاندى. 4-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا خارىسون ئەل رايىنى سىناش تەتقىقاتى ئېلان قىلغان ئەل رايىنى سىناش نەتىجىلىرى ئاشكارىلىدىكى، سودا جەھەتتە 69 پىرسەنت زىيارەت قىلىنغۇچى پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان قاتتىق سودا مەيدانىنى قوللىدى. بىر جۈملە. نەتىجىلىرى ئاشكارىلىدىكى، سودا جەھەتتە 69 پىرسەنت زىيارەت قىلىنغۇچى پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگوغا قاراتقان قاتتىق سودا مەيدانىنى قوللىدى. بۇنىڭدىن باشقا، 71 پىرسەنت زىيارەت قىلىنغۇچى مۇنداق ھېسابلىدى: ۋىرۇس ئاپىتى ئاياغلاشقاندىن كېيىن، ئامېرىكا سانائەت شىركەتلىرى ۋە باشقا شىركەتلىرى جۇڭگودىن چېكىنىپ چىقىشى كېرەك. تېخىمۇ ئېغىرى بولغىنى، تېخىمۇ ئېغىرى مۇنداق بولۇپ ھېسابلاندى. گويا پۈتكۈل غەرب دۇنياسى چاقماق تېزلىكىدە ھەرىكەتكە كەلدى. بۇ دېگەنلىك، جۇڭگو ئىقتىسادىنى قوللىغان، جۇڭگو ئىقتىسادىنىڭ باش كۆتۈرۈشىگە سەۋەب بولغان يەر شارىلىشىش ئەمدى توختاپ قالىدۇ. يەر شارى ئىقتىسادى قايتىدىن تەشكىللىنىشكە دۇچ كېلىدۇ دېگەنلىكتۇر. 4-ئاينىڭ 7-كۈنى ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې مەملىكەتتە جىددىي ھالەت ئېلان قىلدى. ھەمدە 1 تىرىليون ياپونىيە يېنى ئاجرىتىپ، ئىقتىسادنى رىغبەتلەندۈرۈش لايىھەسى ئوتتۇرىغا قويۇپ، بۇنىڭ ئىچىدە 20 مىليارد 200 مىليون دوللارنى جۇڭگودىكى ياپونىيە شىركەتلىرىنى ياپونىيەگە قايتۇرۇپ ئېلىپ كېلىشكە ياردەم قىلدى. جۇڭگو ياپونىيەنىڭ ئەڭ زور سودا شېرىكى. ياپونىيە چاۋرى شىنۋېن گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ياپونىيە ماشىنىلىرىنى ئىشلەپچىقىرىش ئىككىنچى ئايدا جۇڭگودا تۆۋەنلەپ كەتتى. فېڭتيەن، كارولا، تويوتا دېگەندەك ياپونىيە ماشىنىلىرىنى ئىشلەپچىقىرىش مىقدارى 87,9 پىرسەنتكە، 77,4 پىرسەنتكە ۋە 92 پىرسەنت چامىسىدا ئازىيىپ كەتتى. دېمەك، ھازىر جۇڭگو ياپونىيە سودىسى تۈگەشتى دېگەن گەپ. ياپونىيەنىڭ سودىسى ئاساسلىقى شۇ ماشىنا سودىسىغۇ. تۈگەشتى دېگەن گەپ. بۇ 92 پىرسەنت دېگەن كاتتا گەپ، ۋەتەنداش. 92 پىرسەنت چامىسىدا ئازىيىپ كەتتى. شۇنداق بولۇپلا قالماي، ۋىرۇس ئەھۋال دەردىسى ئاستىدا غەرب دۇنياسى ئۇچۇر ئالاقە دەرۋازىسىنى تاقىۋېلىشى مۇمكىن. ئۇنداقتا جۇڭگو بەشىنچى ئەۋلاد ئىنتېرنېت تېخنىكىسىنىڭ سىرتىغا قېقىپ چىقىرىۋېتىلىدۇ. ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى ياپونىيە جۇڭگودا ياسالدى دېگەن مەھسۇلاتلارنىڭ دۆلەت سىرتىدىكى ئەڭ زور بازىرىدۇر. ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى ياپونىيە جۇڭگودا ياسالدى دېگەن مەھسۇلاتلارنىڭ دۆلەت سىرتىدىكى ئەڭ زور بازىرىدۇر. ئەگەر بۇ ئۈچ دۆلەتنىڭ دەرۋازىسى تاقىلىپ قالىدىغان بولسا، جۇڭگو سانائىتى ئالەمشۇمۇل ئاپەتكە ئۇچرايدۇ. يەنى بۇ يەردە دېيىلىۋاتقىنى جۇڭگو مىللىي سانائىتى ئالەمشۇمۇل ئاپەتكە ئۇچرايدۇ. ئومۇمىي جەھەتتىن جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە نەزەر ئاغدۇرساق، ئىككى چوڭ نامايەندىنى ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم. نامايەندىنىڭ بىرىنچىسى، 1979-يىلى ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى. 2001-يىلى 12-ئايدا ئامېرىكا ياردەم قىلىپ، جۇڭگونى دۇنيا سودا تەشكىلاتىغا ئېلىپ كىردى. دېڭ شياۋپىڭ مۇنداق دېگەن ئىدى: جۇڭگونىڭ ئىسلاھاتى، ئىشىكنى ئېچىۋېتىشى، بۇ ئامېرىكىغا قارىتا ئېچىۋېتىشتۇر. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.